هڪ ڪتي کي جهنگل ۾ رستو وسري ويو. ٻئي پاسي ڏٺائين ته هڪ شينهن آ جيڪو ڊوڙندو ٿو اچي. اتي ڪتي جي هيٺان هوا نڪرڻ شروع ٿي وئي. ڪتي سوچيو ته اڄ ته منهنجو ڪم تمام ٿي ويندو. ٻئي پاسي ڏٺائين ته هن کي سڪل هڏيون نظر آيون. ڪتو جلدي جلدي ۾ شينهن کي پٺي ڏئي ويٺو ۽ ان خالي سڪل هڏين کي چوسڻ لڳو. ۽ زور زور سان چوڻ لڳو ته واهه واهه شينهن جي شڪار ۽ شينهن کي کائڻ سان ڪيڏو نه مزو آ، هڪ ٻيو هٿ اچي وڃي ته دعوت ٿي ويندي ۽ هڪ ڀلو ڏهڪار ڏنائين. تڏهن شينهن سوچيو ته وڃ ڀيڻا هي ته منهنجو شڪار ڪندو، ڀڄ ته ڀلي جان بچائي ڀڄان. شينهن جان بچائي ڀڳو، سامهون وڻ تي ويٺل ڀولي اها سڀ ڪهاڻي ويٺي ڏٺي. ڀولي سوچيو واهه جو ڪتي شينهن کي بيوقوف بڻايو. موقعو ڀلو آ، ڇو نه وڃي شينهن کي اها سڀ ڪهاڻي ٻڌايان. ان بهاني سان شينهن سان دوستي به ٿي ويندي ۽ اسان کي جنگل ۾ شينهن کان خطرو به گهٽ ٿي ويندو. ڀولو ڀڳو شينهن جي پويان ڪتي ڏٺو. ڪتي سوچيو هي ڪڃر ڀولو وڃي شينهن کي سڀ ٻڌائيندو. وڃ ڀيڻا خطرو اڃا به آهي. ڀولو ڀڄي ٿو شينهن کي وڃي پهچي. ۽ شينهن کي چيائين هل ڀيڻا هيڏو سارو شينهن آهين تنهنجا ٽٽ ٿا وڃن پيا ڀيڻا ڪتي توکي واهه جو بيوقوف بڻايو آ. شينهن اتي ڪاوڙ ۾ اچي چيو، هل مون سان گڏ. وٺي ٿو شينهن موٽي. ٻيهر ڪتي جڏهن شينهن کي ايندي ڏٺو. ڪتي چيو، هاڻي ته بس منهنجو ڪم هاڻي ته بس ٿي ويو ٻيو ڇا؟ پر همت اڃا به ڪتي ڪونه هاري. ڪتو وري پٺي ڏي ويٺو ۽ زور زور سان چوڻ لڳو، ڪلاڪ ٿي ويو آ، ان ڀولي کي موڪليو آ شينهن جي پويان ته هن کي بيوقوف بڻائي وٺي آ، اڃا تائين ڪونه آيو آ. جڏهن شينهن جي ڪنن تي اها ڳالهه پڳي. ته شينهن ڀولي جي پڇ مان وٺي ٻه ٽي ڦيريون ڏئي ٺڪاء ڪري ٿو زمين تي هڻي پاڻ ڀڳو اهو ٿو وڃي. دوستو ڪهاڻي جو مقصد اهو آهي ته ڪنهن به ڪم ۾ اوهان ابتو زور لڳائڻ جي بجاء پنهنجي دماغ تي زور ڏيو ۽ عقل کان ڪم وٺو.